ئۇيغۇرلارنىڭ خىتايدىكى زاۋۇتلاردا مەجبۇرىي ئەمگەككە سېلىنىۋاتقانلىقى ھەققىدىكى دوكلاتلارنىڭ داۋاملىق ئوتتۇرىغا چىقىشىغا ئەگىشىپ، ئۇيغۇرلار ۋە ياپونىيەدىكى كىشىلىك ھوقۇق تەشەببۇسچىلىرى ياپونىيە شىركەتلىرىنى ئۆزلىرىنىڭ ئەھۋالىنى تونۇپ يېتىشكە ۋە خىتاينىڭ ئۇيغۇرلارغا قاراتقان باستۇرۇش سىياسىتىگە تېخىمۇ ئەھمىيەت بېرىشكە چاقىردى. ياپونىيەدە ياشاۋاتقان 42 ياشلىق بىر ئۇيغۇر ياپونىيە مەتبۇئاتلىرىغا قىلغان سۆزىدە، ياپونىيەدىكى كىشىلەر بەلكىم ياپونىيەنىڭ بۇ مەسىلە بىلەن مۇناسىۋىتى يوق دەپ ئويلىشى مۇمكىن. ئەمما ئەمەلىيەتتە ئۇنداق ئەمەس. يېقىنقى 2-3 يىلدا ئالاقىلاشمىغان تۇغقانلىرىنىڭ ياكى ياپونىيەدە ياشايدىغان باشقا ئۇيغۇرلارنىڭ ئائىلە ئەزالىرىنىڭ ئۇ يەردە ئىشلەيدىغانلىقىنى بىلىش ئازابلىق بىر ئىش. ئۇنى قانداق تەسۋىرلەشنى بىلمەيمەن، دېدى. ياپونىيە ۋاقىت گېزىتىنىڭ خەۋەر قىلىشىچە، 28-ئاۋغۇست توكيودا ئۆتكۈزۈلگەن مۇخبىرلارنى كۈتۈۋېلىش يىغىنىدا بىر تۈركۈم ئۇيغۇر ۋە ئۇلارنىڭ قوللىغۇچىلىرى خىتايدا زاۋۇتلىرى بار ياپونىيە شىركەتلىرىنى تەمىنلەش زەنجىرىنى ئەتراپلىق تەكشۈرۈپ، ئۇلارنىڭ ئۇيغۇرلارنى مەجبۇرىي ئەمگەككە سېلىشقا چېتىشلىق ياكى ئەمەسلىكىنى بىلىشكە چاقىرغان. خىتاينىڭ شەرقىي تۈركىستاندىكى باستۇرۇش ۋە ئىرقىي قىرغىنچىلىقنى ئاڭلىتىش ۋە خىتاي جازا لاگېرلىرىغا قامالغان تۇغقانلىرى ھەققىدە گۇۋاھلىق بېرىش ئۈچۈن يولغا چىققان ئۇيغۇر ياشلىرىنىڭ ئەنقەرەگە كىرىشى توسقۇنلۇققا ئۇچرىدى. ئەنقەرەدە ئۆتكۈزۈلمەكچى بولغان ئاخبارات ئېلان قىلىش يىغىنىغا ئاتلانغان 18 نەپەر ئۇيغۇر ياش، ئايال ۋە بالىنىڭ ئاممىۋى تەرتىپنى قالايمىقانلاشتۇرۇش باھانىسى بىلەن ئەنقەرەگە كىرىشتىن چەكلىنىشى ئىجتىمائىي تاراتقۇلاردا نارازىلىق پەيدا قىلدى. ئىجتىمائىي تاراتقۇلاردىكى مەلۇماتلارغا ئاساسلانغاندا، ئاياللار ۋە بالىلارنى ئۆز ئىچىگە ئالغان بىر گۇرۇپپا ئۇيغۇرنىڭ 6-سېنتەبىر ئەنقەرەگە كىرمەكچى بولغاندا ساقچىلارنىڭ توسقۇنلۇقىغا ئۇچرىغان ۋە ئىستانبۇلغا قايتۇرۇلغان. خوڭكوڭلۇقلار يەنە كەڭ كۆلەملىك نامايىش ئۆتكۈزۈپ، قانۇن كېڭىشى سايلىمىنىڭ كېچىكتۈرۈلگەنلىكىگە نارازىلىق بىلدۈردى. نامايىش جەريانىدا ساقچىلارنىڭ قاتتىق قول تەدبىرلىرى سەۋەبلىك نامايىشچىلار بىلەن ساقچىلار ئارىسىدا توقۇنۇش يۈز بەردى. 289 نامايىشچىنىڭ قانۇنسىز يىغىلىش جىنايىتى بىلەن قولغا ئېلىنغانلىقى بىلدۈرۈلدى. خوڭكوڭدا مىڭلىغان كىشى 9-ئايدا ئۆتكۈزۈلمەكچى بولغان قانۇن چىقىرىش مەجلىسى سايلىمىنىڭ بىر يىل كېچىكتۈرۈلگەنلىكىگە ئېتىراز بىلدۈردى. ئەركىن خوڭكوڭ شوئارى بىلەن يۈرۈش قىلىۋاتقان نامايىشچىلار ھۆكۈمەتكە قارشى لوزۇنكىلارنى كۆتۈردى. نامايىشچىلار بىلەن جىددىي بىخەتەرلىك تەدبىرلىرى قوللانغان ساقچىلار ئارىسىدا جىددىيلىك كۈچەيدى. غەزەپلەنگەن نامايىشچىلار ئۆزلىرىگە ياش ئاققۇزۇش بومبىسى ئاتقان ساقچىلارغا سۇ بوتۇلكىسى ئېتىپ قارشىلىق بىلدۈردى. كوچىلار جەڭ مەيدانىغا ئايلاندى. 289 نامايىشچى قانۇنسىز يىغىلىش جىنايىتى بىلەن قولغا ئېلىندى. ئامېرىكا ھۆكۈمىتى ۋىچات ۋە تىك توك قاتارلىق خىتاي دېتاللىرىغا قارىتا بىر قاتار تەدبىرلەرنى قوللانغاندىن كېيىن، خىتايدىكى ئەڭ چوڭ يېرىم ئۆتكۈزگۈچ ئىشلەپچىقارغۇچى خىتاي ئېلېكترون تېخنولوگىيە گۇرۇھى بىلەن سودا مۇناسىۋىتىنى ئۈزۈشنى ئويلاشماقتا. ۋاشىنگتون پوچتا گېزىتىنىڭ ئامېرىكا دۆلەت مۇداپىئە مىنىستىرلىقىنىڭ بۇ ھەقتىكى ئۇچۇرلىرىدىن نەقىل ئېلىپ خەۋەر قىلىشىچە، ترامپ ھۆكۈمىتى خىتاينىڭ يېرىم ئۆتكۈزگۈچ ئىشلەپچىقىرىش خەلقئارا گۇرۇھىنى قارا تىزىملىكىگە كىرگۈزۈش مەسىلىسى مۇزاكىرە قىلىنماقتىكەن. خەۋەرگە قارىغاندا، ئەگەر خىتاينىڭ مەزكۇر شىركىتى ئامېرىكىنىڭ مۇئەسسەسە تىزىملىكىگە كىرگۈزۈلسە، مەزكۇر شىركەتنىڭ مەھسۇلاتلىرىنى ئامېرىكىدا سېتىش ئىشى تەسلىشىدىكەن. بۇ شىركەتنىڭ مەھسۇلاتلىرى ئۈستىدىن ئېلىپ بېرىلىدىغان تەكشۈرۈش كۈچەيتىلىپ، شىركەت ئامېرىكىغا مال كىرگۈزۈش ئۈچۈن ئالاھىدە ئىجازەتنامە ئىلتىماس قىلىشقا توغرا كېلىدىكەن. يېقىندا ئامېرىكا ۋە باشقا دۆلەتلەردىكى مىڭلىغان ئائىلىگە خىتايدىن مەنبەلىك ئۇرۇق پوسۇلكىسى ئەۋەتىلگەندىن كېيىن، دۇنيادىكى ئەڭ چوڭ ئېلېكترونلۇق سودا شىركىتى ئامازون ئامېرىكىدا چەت ئەل ئۇرۇقىنى سېتىشنى چەكلەنگەنلىكىنى ئېلان قىلدى. ئامازوننىڭ بۇ قارارى ئامېرىكىدىكى مىڭلىغان ئۆيگە ئەۋەتىلگەن ئۇرۇقلارنىڭ ئېلېكترونلۇق سودا تور بەتلىرىدە سېتىلىشى ۋە بۇنىڭ ئامېرىكىنىڭ دېھقانچىلىقىغا زىيان يەتكۈزۈشىنىڭ ئالدىنى ئېلىش ئۈچۈن چىقىرىلغان. بۇ يىل 7-ئايدا ئامېرىكا دېھقانچىلىق مىنىستىرلىقى پۇقرالاردىن ئۆزلىرىگە كەلگەن خىتاي مەنبەلىك نامەلۇم ئۇرۇقلارنى تېرىماسلىقىنى، بۇنىڭ يېزا ئىگىلىككە زىيان يەتكۈزۈشى مۇمكىنلىقىنى ئېلان قىلغانىدى. بۇ سىرلىق ئورالمىلارنى تەكشۈرۈش نەتىجىسىدە، يالپۇز، قىچا، تېتىتقۇ، لاۋانگۈل، سازلىق گۈل ۋە ئەتىرگۈل قاتارلىق 14 خىل ئوخشىمىغان ئۆسۈملۈككە تەۋە ئۇرۇقلارنىڭ بارلىقى ئاشكارىلانغان.